ٹھیک ہے، تساں میکوں بے عزت چا کریندے ہو، ولا عیدیاں چا ݙیندے ہو، ٹھیک ہے، اٹھاوے بھاوے نا۔ اچھا، ابو کوں راضی کریندے۔ عید والی ݙیہاڑ ولا پتراں کوں انسلٹ نہیں کریندی ہوندی، پتراں دی جیڑھا نا۔ بس۔ سارے بندے۔ یار، چار بندے ٻیٹھے ہن تے پیو مارے کوں، غیر تاں کہیں مارے، اللہ دا بندہ۔ ولا کتے والا منہ بݨائی کھڑے۔ تے ابو میکوں چماٹ کیڑھی ڳل ماری؟ عید دی ݙیہاڑ ہے ویور، تہاݙے بھرا نے پتے عید کیویں گزاری ہے، ذرا ویڈیو کلپ ݙیکھو۔ عید پڑھی ڳئی؟ پڑھی ڳئی جی، پڑھی ڳئی۔ شیراز، عید مبارک بھاؤ۔ جی ہاں، ایویں تہاݙے بھرا نے عید گزاری ہے۔ سارے ݙیہاڑ ستا ریہاں، ابو نے میکوں اٹھائے۔ ابو آکھے، "ڄلو، جانور ذبح کریندے پئے ہیں۔" میں آکھیا، "ابو، آندا پیاں۔" ابو جو ہی ڳئے، میں پچھوں اے سی چا چلائے تے چپ کر کے ولا سم ڳیا۔ تے ہݨ ابو جیڑھا نا فل غصے وچ تھیا ودے، اور جیڑھا ساݙا قربانی والا جانور ہے، کوں ذبح کر کے تقریباً اوندا گوشت ونڈ وی چھوڑے، تھوڑا جیہاں گوشت بچا پئے۔ اور ہݨے میکوں میری پارٹنر نے آ کے اٹھائے کہ ابو غصے دے وچ ہے، تے میرا چاہ ہݨ اٹھی آ، اے نہ ہووے ابو اتھائیں آ کے تے کٹ سٹے تیکوں۔ تے ابو دی آواز تھوڑی تھوڑی ٻاہروں آندی پئی روم دے وچ۔ چپ کر کے تے وچ رل وینے کہ اساں بڑا کم کروایا اڄ۔ چپ، چپ، چپ۔ سارے گھر والے اٹھے ودن، سارے، بھابھی تہاݙی، چھوٹے بھرا، ابو، امی، سارے اٹھے ودن۔ صرف ہک تہاݙا بھرا نہ ہستی ہے، ستا پیا ہا۔ ہݨ ڄل کے تے ذرا ری ایکشن ݙکھانا تہاکوں میں انہاں دے۔ سب توں پہلے نا واش روم ڄلدے ہیں، میکوں سسو بڑا آیا پیا کیونکہ میں ستا ریہاں نا۔ بالکل ساݙے اسے دروازے دے سامݨے ابو ہونی سارے ٻیٹھن تھے، کیونکہ آواز آندی پئی۔ اور ہݨے ہݨے تہاݙی بھابھی نے جاسوسی کیتی کہ میرا چن اٹھی آ۔ ابو کوں پتہ لڳ ڳیا نا ہلے ستا پئے، تو ابو نے تیݙی بڑی لتریشن کرنی ہے، کیونکہ میرا ابو جیڑھا نا بڑا غصہ کریندا ہے، عید والی ݙیہاڑی اگر کوئی بندہ سمے تاں۔ اور ابو دی ڳل ٹھیک وی ہے، ابو کوں لڳدا ٹھیک وی ہے، میں غلط آں پیا، کیونکہ ابو آہدے عید والی ݙیہاڑ صبح صبح جلدی اٹھݨا چاہیدے اور اٹھی کے نماز پڑھ کے سارے کم شم کرݨے چاہیدے، قربانی دا جانور خود ذبح کروا کے خود گوشت ونڈواوݨا چاہیدے۔ لیکن الحمدللہ ساݙے ابو ہونی سارے ذمہ داریاں سنبھلیندے نے، تاں اس وجہ توں اساں انہاں دے ہوندے عیش کرینے اور عیش نال سم وینے۔ تاں خیر، ہݨ بے عزتی کولوں بچݨ کیتے سب توں پہلے ڄلدے پئے واش روم۔ اتھاں کیمرہ بند کریساں کیونکہ تساں اندر نہ ڄلو، اندر ڳئے ہوئے تساں تاں رولا پئے ویسی، سمجھا کرو تہاݙا ساݙا۔ تے اس وجہ توں اس توں بعد جیڑھا نا میں تہاݙے سامݨے آنا، ٹھیک ہے۔ میں کہ منہ ہتھ دھو گھنوں نا، اے نہ ہووے ٻاہروں ونڄو تے ابو کوں میری شکل توں لڳے کہ ہݨ ستا اٹھی ڳیا ہے۔ اچھا، مزے دی ڳالھ ہے، عید آلے ݙینہہ سمݨ دا اپݨا مزہ ہی وے پیا۔ ابو ہونی سامݨے ٻیٹھن تھے، ابو ہونی سامݨے ٻیٹھن تھے۔ چپ کر کے ہݨ جناب تمیز اچ شو تھیوݨا ہے۔ اچھا، اے آلی جیڑھی اے پتے نہ کڈی سن لگا کے آوݨی، ٹھیک ہے؟ ابو بھائی کیڑھی کیڑھی، میں ݙسا ݙے ونڄے۔ بعد تیرے گھر پڑ ڳئی۔ ٹھیک ہے، آ ڳئے۔ جی۔ کیا میں تے جو اوہ تیکوں سݙ کے ڳیا، خدا دا بندہ، کہیں ویلے تاں اساں نہیں کیتا کرو ڳالھ دا، جو بھئی قربانی بݨواوݨی آئی تے تساں جیڑھے نا اتھاں اے گبرو کوں میں اتھوں جیلے نماز پڑھدے کھڑے ہاسے، میں آکھیا آ اتھاں ڄلدے ہیں، کٹا کوہیندے پئے ہیں، ابو کوڑیسی۔ اڄاں میں ول ویندا پیا، ابو راستے وچ استاد جی، اے اٹھا ہی کائے نبی۔ اوئے، چپالا اٹھا ہے، اٹھا ہے۔ نماز کتھے پڑھی سی میں نے؟ نماز پڑھ تے ولا استاد جی، سویر دا اے آیا ہی کائے نی، میں وچ۔ ایکوں ڈھیر چاڑھی کھڑی ہے، بھابھی سے، بھابھی کوں اٹھاوݨا۔ کمرے کرے گا۔ نماز پڑھن، او نماز پڑھن۔ نماز پڑھ۔ نماز دی اصل ڳالھ کہانی کرا بیٹے۔ سݨو، عید نماز پڑھی میں، عید نماز پڑھ کے ولا اس توں بعد میکوں جیڑھا نا میں آیا، اتھاں میں ستا تاں کائنی، آ کے تے میں کم کروایا۔ مجنوں کول پچھو۔ اے بھابھی تیری نال میں سارے اتھاں کیا کروایا میں؟ کیا کروایا؟ برتن دھوائے، برتن دھوائے۔ میرے کول آئے ہو۔ ابو، اتھاں تہاݙے نال اتنے بندے ہن، اے ݙیکھو کالا دھپا تہاݙے کٹھے ہی پیا، اے رضوان تہاݙے کٹھے ہے، اے مجنوں۔ اے جو کٹا بݨاوݨا ہا، کوئی ٻکری ناہی بݨاوݨی، کوئی ٻکرا۔ بہت اچھے جی، اے جیڑھے نا بے وقوف چھوکرے، اے ہے ہی نہیں استاد جی۔ اے سویر دی تیݙی رن برتن دھوئے رہی ہے بھابھی دے کٹھے۔ ہاں۔ برتن میں دھویندا رہیا۔ اے دھوندا کھڑے، میں جو آیا سویر دا دھوندا کھڑا۔ قسم، اے بندہ مر ڳیا، تیریاں قسماں کون ݙیسی کوڑیاں، میں اے ٹینشن۔ اوئے یار، اے مذاق توں ہٹ کے، اے مجنوں تے میں جیڑھے ݙوہاں گھر دے اساں برتن نہ دھووں، اساݙے برتن نہ دھوے، ساݙے گھر روٹی نہیں پکدی۔ اوپر اڑی کھلا فرش دھوتا ہے۔ اے ݙیکھ، سارا فرش دھوتا ہے میں، سارے کام کیتے میں۔ اگر مجنوں ہے تو میں سچا پسی۔ سمجھاؤ، ہݨ تساں پہلے ایئں نہ پوو۔ میں جو وݙا تہاکوں سݙ کے ڳیاں، تے تہاکوں آکھے کہ یار تساں جیڑھے نا ایݙے آ کر جلدی میݙے نال پھنڈے بݨوا ݙیو۔ میں کلھا ٻڈھا ڄݨا، اے چھوٹے تھئی میݙے نال۔ اے ڳالھ استاد تھی، میں تاں کتنی بجے تے، میں تاں 6 بجے، 7 بجے تے اٹھا تے 6 بجے۔ ابو جان، ݙیکھو، سارے تہاݙے نال اتنے بندے ہن، ہک، ݙو، ترے، چار، پنج، چھ، ست بندے تہاݙے نال ہن۔ اڄݨ میݙی کم ہے، میݙی وائف۔ میݙے سر تے نہ چڑھ، ونڄ منڈی ݙے آؤ۔ تماشا بݨائی کھڑا ہو۔ ہاں، تیرے جو بےعزتی ساری تھیندی ہے، اٹھݨا تیں کم ہوندا۔ منڈی دے ݙیوݨ دا بندہ گھمیندا ہے نا، اے سارے ایݙے ٻیٹھے ہن۔ اوئے فرش نہ دھوندا۔ استاد جی، میں تے جیندی چنڳی شام کڈھی، اے نہیں کائنی، فجر تے ایویں دٻی ٻیٹھا۔ اے ہی کائنی وی۔ اتھوں پکڑو، ونڄو، ونڄو، ونڄو ݙے آؤ۔ اے تے کم کیا کراوڑا ہے؟ اچھا۔ بے وقوف۔ استاد جی، ایدی وہ جیڑھا نا، استاد جی، میری ڳالھ سُݨ، تھوڑے وݙا پتر ہے کوئی نا، تھوڑا مت کٹھی کر کجھ۔ نہ، نہ، اڄ کوئی رعایت کائنی، اڄ کوئی میری صلاح ہے، ڈنڈا چاہیے، اساں تیرے نال۔ یار، اڄ میں بیٹھے ٹھیک ہے، استاد جی، او ہݨ فرش دھو تے تھاں دھوئے دی بات نا۔ علی میں نہ چا۔ او استاد جی، تساں تے اُتے لڳے ڳئے وے، جو کم نہیں کرے۔ میرے کول آیو، میرے کول آیو۔ معذرت، ادھر جا، ننگے اتھے کم کرے۔ اے کیا ہے؟ علی سائیڈ گھندا ہے۔ او میرے کول اپݨے، اے ابو جی، ڳالھ سُݨو، عمیر کنے تساں پچھو، تساں جیلے کٹا ذبح کریندے پیا وے، اوں ویلے میکوں تہاݙی نونہہ نے آکھے، سارے برتن دھووݨے ہن، سارے گھر دے فرش صاف کرݨے ہن، اوندے اتھاں سارے مطلب کم شم کرݨے ہن۔ اکنے پچھو میری، میں کم کروایا نہیں کروایا؟ بھائی، میں تاں ابو نہیں، او کتنی دیر لڳدی ہے؟ او میری ڳالھ سُݨ، اڳے آئے تک برتن دھوتے نہیں نا۔ بس۔ استاد جی، میں ڳالھ سُݨ، میں تاں جو پہلا استاد جی، کھڑے۔ کیمرے تے کھول، اگر کیمرہ تے برتن کھڑے دھوندا، برتن دھو ݙیندے ٻاہروں۔ نہیں، نہیں، گݙی دھو، گݙی دھو۔ ڳالھ سُݨو، ابو نا میں کجھ آکھے، میں تاں سویر دا ابو دے کٹھے ہوتا۔ ہاں۔ او تاں میرے کٹھے ودے، اڄ تاں نکے ہمت کیتی ہے۔ ابو اصل تے ݙیکھو نا، ٻاہروں گݙیاں دھووݨیاں ہن، او سارے چھوہر چھٹی تے ہن، سارے ولا سوچ گݙیاں میں آپ دھوچن۔ ہاں۔ نہ، نہ، استاد جی، اے خطرناک آدمی وی، میں دی بالکل گݙیاں دھوندا رہے اتھاں، گݙیاں۔ یار ݙیکھو، او اے میں اپݨے اکھیں نال ݙیکھ کے ڳئے۔ میں پے پر میرے کپڑے مریندا، گݙی اتے۔ میں تہاݙے نال بھڑدا ہاں۔ استاد جی۔ نہیں، او تاں ڳالھ ہے۔ تو استاد تے میں ڳئے ودے آسے۔ ابو، او تاں ڈیلی دا کم ہے نا، استاد جی۔ 4-5 مݨ دا، 4 مݨ دا جو جھوٹا تھئے، او ایویں بݨدا۔ ابو جی، ٻیا طبیعت ٹھیک ہے تہاݙی؟ اچھا، ݙیو حال بھئی، اے کیکوں کیکوں گوشت ݙیا ہے؟ بس، ٹھیک ہے، بہت اچھے، میں تیرے نال نہیں، بٹ کٹ تے۔ اٹھا، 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 اٹھا۔ چلو، ٹھیک، اٹھا۔ دروازہ بند کر دے۔ سمو۔ رکے رہنا بھائی۔ بڑا استاد کاوڑا بیٹھا ہے، ایک استاد کاوڑا بیٹھے سویر توں کہ شداد کہتے، میں کہ کم کھڑا کریندے، تھاں دھوندا۔ اوئے، میں جلے عید نماز نہیں سے پڑھی۔ ہاں۔ عید نماز پڑھ کے میں آیا، میں کہ 10 منٹ سمدا، میری اکھ نہ، مطلب، نیند پوری کائنی۔ ہاں۔ تے رات میں ستا 4 بجے، صرف 2 گھنٹے ستا پوری رات اچ۔ جلے نماز پڑھی سے، نماز پڑھ کے میں آکھے، میں 10 منٹ سمدا، ول جلے نا ونڄ اٹھی کے تے ول کے انہاں نال کٹا ذبح۔ ہاں، او تاں میری اکھ جو لڳی ہے، میں جلے اکھ کھولی ہے تے پتہ لڳا 11:30 تھی ڳئے۔ تیں کنوں پہلے کلاس میں لئی کھڑے، میں کنوں کال کریندا، میݙا موبائل پہ لڳا، میں کوں پتہ لڳا، میں کوں جی میݙا موبائل لڳا پیا، میں کم کھڑا کریندا، میں کوں کیا پتہ کال کݙوں آندی کھڑی۔ پہلے کلاس میں لڳی پئی۔ ابو تاں میری کلاس لا ݙتی۔ تیݙی تھوڑی لڳی، تیݙی۔ شکر ہے، شکر ہے، تہاݙی بھابھی نے میری سائیڈ گھن گھدی ہے، انہیں میری سائیڈ گھن گھدی ہے کہ نہیں، انہیں سارے کم کروائن، جبکہ بھرا تاں ستا رہیے۔ لیکن چلو کوئی ڳالھ نہیں، او آہدے نی پیو دیاں ڳالھاں، گھیو دیاں نالاں۔ ہاں۔ کوئی ڳالھ نہیں، نہا دھو گھناں، فریش تھی گھناں، ولا تہاݙے سامݨے آنا، حالے مزید ہی میکوں لڳدا بےعزتی تھیسی۔ توں حالی بیٹھا استاد ونڈیاں کرے نا، لوکاں کوں ݙیندا بیٹھے نا، اللہ دا ناں تے ونڈیاں، حالی توں دھاں گھن تھئی ٻئے فریش تھی ول جناب استاد لڳا ویسی پچھ توں والا۔ ہاں، امی آئی نہیں کھڑی، امی دی آواز آئی نہیں۔ ہاں، امی۔ ابو ݙٹھا وے، دوبارہ، دوبارہ ہے، ہلو، کیا ہے؟ کیا ہے؟ میری، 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 میری ڳالھ تے سُݨ۔ تیں عیدی کائنی گھنݨی۔ نہ، نہ، ٹھیک ہے۔ تیں عیدی کائنی گھنݨی۔ توں وݙا بھرا ہے ساݙا۔ تے عیدی کائنی گھنݨی تیں۔ گھنݨی ہے۔ تے وت میری سائیڈ گھن نا۔ اچھا، اتھاں تاں میں اپݨی لڳ ویسے ابو دی سوئی ہے، گھومدے بیٹھے ہیں۔ نکل ونڄ، نکل ونڄ، نکل ونڄ، نکل ونڄ۔ بھائی جان، صحیح آہدن، پیو دیاں ڳالھاں، گھیو دیاں نالاں۔ کوئی ڳالھ نہیں، اصل غلطی میری اپݨی ہے پئی۔ اللہ پاک میرے ابو کوں لمبی عمر ݙیوے، جیندا راہوے، ساری زندگی ایویں تکڑا ودا راہوے۔ ساکوں اپݨے ابو دے ہوندے کوئی ٹینشن کائنی ہوندی۔ واللہ ساکوں پتہ ہوندا ابو ساݙا سارا کم کریسی، اساں چپ کر کے سم ویندے ہیں، ٹھیک ہے۔ او آہدے نی، باپ زندہ ہو، باپ دا سر تے سایہ ہووے نا، تے اولاد جیڑھا نا موج کریندی ہے، سکون دیاں نندراں کریندی ہے۔ تاں الحمدللہ، اللہ پاک میرے والد صاحب کوں زندگی ݙیوے، صحت ݙیوے، اے انہاں دی وجہ توں جیڑھا نا اساں ایویں سم ویندے۔ وینا ہے چپ کر کے۔ صحیح صحیح ݙسائے، کوڑ نہیں مارنا، صحیح صحیح ݙسائے۔ میݙی کار کیڑھے کیڑھے بندے نے عید کیتی ہے؟ مطلب، عید نماز پڑھی وے یا کوئی نہ؟ اگر عید نماز پڑھی وے تو اس توں بعد سم ڳیا وے یا کوئی نہ؟ اور اگر قربانی دا جانور تساں اپݨے ہتھاں نال ذبح کروائے یا کوئی نہ؟ ساری ڳالھ صحیح صحیح ݙسݨے، کوڑ نہیں مارنا۔ میرے کوں پتہ ہے میں کلہا کوئی نہیں، ہر گھر دے وچ ہک نہ ہک میݙے جیہاں ہوندا ہے پیا۔ اے میرے کوں کنفرم ہے پیا۔ جھوٹ نہیں مارنا، جھوٹ نہیں مارنا۔ اور سب توں پہلے بھائی جان، ٻاہروں وینا تاں بےعزتی تھیسی، کیونکہ ہݨ امی وی آئی کھڑی ہے اور امی کوں وی اس ڳالھ توں غصہ لڳدا ہے۔ امی آہدی کہ جیڑھا قربانی دا کم ہوندا ہے نا، اے ثواب دا کم ہوندا ہے پیا۔ اور اے واقعی ڳالھ ہے، ثواب دا کم ہوندا ہے پیا، بندے کوں خود کرواوݨا چاہیدا ہے۔ او سارے چھوہر شکر ہن، میں تاں کہ تھی ویسی۔ تاں ہݨ ٻاہروں ویسے تاں مزید کلاس لڳسی۔ تاں بھائی جان ڳالھ ہے سدھی، حالے ٻاہروں نہیں سے ڄلدے جب تک موسم ٹھڈا نہیں تھیندا ٻاہروں اور ابو دا دماغ ٹھڈا نہیں تھیندا، کیونکہ ابو جے تک گوشت سارا ونڈ کے فری تھی کے نہا دھو کے اے سی تے نہ ٻہسن، او تک ابو دا دماغ گرم رہسی، کیونکہ گرمی ہک تاں شدت بہت زیادہ ہے اور اس توں بعد جیڑھا نا، اس توں بعد میرے کول گرمی دے اتے کم کرنا، گوشت ونڈݨا کافی سخت کم تھی ویندا نا، مطلب بندہ میٹر شارٹ تھی ویندا، بی پی اتے تھلے لڳ ویندا۔ اوئے مرے، چپ کر، نہ ابو کوں نہ ݙس۔ بوٹی گوشت کھاوݨ۔ او یار، کیا مصیبت ہے، توں یار ہے دشمن ہے؟ کھڑا رہے کمرے دے وچ، ٻاہر نہ۔ ہک تاں اے بالا جیڑھا نا، اڄ میری پوری مخالفت کریندا کھڑا ہے۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، میں ٻاہروں ڄلدا پیا، بالے تے ڄل کے نا، جلے ٻاہروں نکلسوں نا، ابو دے کولوں سائیڈ تے تھیسی، ایندی میں پوری کراس لیساں۔ اے ہݨ جیڑھا نا، ابو دے سامݨے بالا جیڑھا نا، زیادہ ڳالھیں کریندا کھڑا ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، ہر ویلے ابو ایندے کٹھے نال تھوڑی نہ ہوسی، ایندے کولوں پورا بدلہ گھنساں۔ اے ݙیکھ گھن بالا، یاد رکھے میری ڳالھ کوں۔ اور جتنے میرے ویور ݙیہدے پئے، ساریاں کوں عید مبارک۔ ٹھیک ہے، حالے نہاتا دھوتا کونے کھڑا، لیکن ایڈوانس، ایڈوانس تاں نہیں، بلکہ عید دی ݙیہاڑ ہے، عید مبارک۔ اور اللہ پاک تہاݙی فیملی کوں، تہاݙیاں سارے رشتہ داراں کوں، ہمسایاں کوں، ساریاں کوں خوشیاں نال مالا مال کرے، پریشانیاں دور کرے۔ اور ساری فیملی تہاݙی کوں عید مبارک۔ میں ذرا نہا دھو کے فریش تھی کے تہاݙے سامݨے آنا۔ بس کیندا پہ دل ہے؟ میں رہ ݙینا، بس دائم سب۔ او میں تے کوئی آہدا پئے تے ہݨ آکھا ہے بھئی۔ بھابھی تہاݙی پوری پوری سائیڈ کیتی ہے، میں کوں آکھیس روٹی کھا گھن، سالن کھا گھن، پکا پئے، اور اس توں بعد نہاویں دھوویں۔ چلو میں آکھیا ٹھیک ہے جی، تیݙی مہربانی، تیں ساݙی عزت بچوا کیتی ہے، نہ تاں ابو فل گرم ہوئی پئے نا۔ تے صحیح ہوندا، ابو دے نال ونڄݨا ہی نا، سمݨا نہیں ہوندا عید آلی وار۔ ول وی یار، آلسی آں نا میں، سمجھا کرو نا بیبی۔ بسم اللہ، بسم اللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مزہ آ گیا، زبردست۔ کھاندے رہو۔ Welcome back یار۔ الحمدللہ بھائی جان، قربانی دا جیڑھا گوشت ہے، او پورا ونڈیج چکا ہے۔ جلے ونڈیج ڳئے، تہاݙا بھرا ریڈی تھی کے ٻاہروں آ چکا، تہاݙے بھرا دے ہتھ دے وچ پیسہ ہی پیسہ، پیسہ ہی پیسہ۔ جی، ادھر ݙیکھو، پیسہ ݙیکھ کے منگتیاں دے ہتھ جیڑھا نا، او ساݙے سامݨے آ چکے ہن۔ منگتے جیڑھا نا، منگݨ آ ڳئے۔ جی بیٹے، کیا چاہیے؟ عیدی چاہیے، اور کیا چاہیے ہوتا ہے؟ اچھا جی لو، آپ اس میں سے جو ہے نا، یہ 500 اٹھا لو، 500۔ آپ کی شکل کے مطابق مٹھو یہی بنتا ہے۔ میری شکل دے مطابق نا، تہاݙے بینک بیلنس وچ وی اتنے پیسے کائنی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا چلو ٹھیک ہے، چا گھن، چا گھن، چا گھن۔ اتنے چاویں، اتنے چاویں کہ جیڑھے مطلب میں واپس ٻنہاں کوں ݙیوݨی ہے، کلے سارے تیں کوں نہیں ݙیوݨی۔ یار موٹے نوٹ تاں توں چا گھدن، اللہ دی بندی۔ بس یہی ہے۔ یہ کتنے ہیں، کتنے؟ ایک، دو، تین، چار، پانچ، چھ، سات، آٹھ۔ 80,000۔ 80,000 نہیں ہے، نہیں ہے، 40,000 ہے۔ سوری، 8 5 40 ہوندے۔ میں خوش ہو رہی تھی۔ 8 5 40 ہوندے، 8 4 40 ہوندے۔ میں پہاڑے ہی بھل ڳیا۔ او ہاں، 8 4۔ او، ساکوں ݙوہیں کوں پہاڑا بھل ڳئے۔ 8 5 40 ہوتا ہے۔ اوکے۔ ہݨ جناب ڄلدے پئے ہیں ٻاہروں۔ او ہو ہو ہو، ملیر ڳالھ سݨ۔ اے تیݙی، اے 500، اے 1000، اے تیݙی عیدی تھی ڳئی۔ ٹھیک ہے؟ ہائے ہائے، پیسہ ہی پیسہ، پیسہ ہی پیسہ۔ ایݙوں ابو the mood of ہے اڄ صبح دا میݙے واسطے۔ ابو جان، معذرت یار، تہاکوں پتہ ہے، تہاݙا پتر جیڑھا نا، لیٹ تھی ویندا یار، لیٹ اٹھدا، نیندر دا ذرا پرابلم ہوندا ساکوں یار۔ تو سویرے سویرے عید دی وار میری انسلٹ کر ݙتی یار۔ یار ایویں ہے نا، میں قربانی دا ولا تھکا پیا، میں اڄے تک ݙیکھ گھن کپڑے نہیں وٹائے۔ سویر دا استاد۔ میں تھکا۔ اچھا، سوری، سوری، سوری مرشد، سوری۔ اچھا، ہݨ عیدی ݙیو نا۔ عیدی تھوڑی کائنا گھنساں ابو جی، زیادہ ݙیو۔ چلو یار۔ ݙیو، بسم اللہ کرو۔ بسم اللہ۔ عید والی ݙیہاڑ والا پتراں کوں انسلٹ نہیں کریندی ہوندی، پتراں دی جیڑھا نا۔ بسم اللہ۔ اے میری جیب پا ݙیو، جیب پا ݙیو، کیونکہ اے والی میں ݙیوݨی کوئی نہیں، تہاݙی عیدی ہے نا۔ اے ایندے چوں ہݨ جناب انہاں چھوٹیاں کوں میں ݙیساں عید۔ آؤ جناب، اے سب توں پہلے جناب، اے 1000 اپݨا چا گھن بھائی۔ اے 1000، اوکے؟ اے 1000، اوکے؟ اے 1000، اے اتلا، اوئے 2000 ویندا پیا، اوئے تیݙے، اوئے صبر، اوئے۔ ایڈوانس عید مبارک۔ ایڈوانس عید مبارک، اے اتلا 1000 توں چا گھن۔ اوئے، اوئے، ڈھیراں کوں ہتھ مریندا پیا ای۔ آؤ جی، علی صاحب، چا گھن، تساں وݙے ہیوے، تساں اپݨی مرضی نال چاؤ۔ حاجی صاحب، کھڑو، میکوں ݙکھاؤ۔ تلوں ݙکھاؤ۔ اوئے، تلوں، اوئے، تلوں۔ اوئے، تلوں یار۔ اوئے، اوئے، صاحباں کوں ہتھ مریندا پئے۔ بس۔ اوئے، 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 اوئے۔ 1500 چا کیتا سی، 1500۔ اچھا، اے ہزار ہزار تساں ٻئے گھنو۔ اے پکڑو جی۔ ہزار ہزار ݙیندا پئے۔ اچھا، اے گھنو، ہزار ہزار ٻیا تہاݙا۔ اوکے، اے ہزار ہزار۔ اوکے؟ اوکے جی، ہاں جی، تساں وݙے ہیوے، اپݨی مرضی نال چا گھنو۔ اوئے مرے، او ہو ہو ہو۔ اوئے، اچھا، اچھا، میں آکھیا ویندا پئے، میں تاں ایویں ݙر لڳے پئی ہݨے بھڄدا پئے۔ کتنی؟ اے بابا، 10 ٻہوں ہے۔ 10,000؟ یار، آخر 6 بجے دا انتظار کریندے ٻیٹھے، سر جی، 15 تاں ہو ڳئے۔ سمجھا کر۔ اچھا، چلو، اپݨی مرضی نال چا گھن۔ اوکے۔ 10 اوں چاتی، 15 ایں چاتی۔ اچھا جی، توں وی اپݨی مرضی نال چا گھن بھجن۔ میں چا گھن اپݨی مرضی۔ ساری نہیں چاوݨی، اپݨی مرضی نال تھوڑی تھوڑی چاوݨی، ہک سارے ونڈݨی، اے حساب رکھݨا ہے۔ اساں کوئی 15 درے۔ اوکے، اوکے۔ آؤ جی ملک، او بسم اللہ۔ اے نہیں، اے ویسے چھوٹا نا، مطلب چھوٹا کوں ݙیویندی ہوندی، وݙا کنے گھنیندی ہوندی۔ آؤ جی، تساں اپݨی مرضی دا چا گھنو۔ یہ کیا؟ یہ کیا ہوا؟ یہ میرے خیال ہے فجروں کا رات ہے۔ رات جیڑھا ہے انہوں نے بݨوایا۔ کیا؟ اے نال ہے تو استاد دے۔ اے استاد نال ہے، گرمی دے کھپا ودے، جیڑھے جھوٹے تے توں نہیں ڳئے، او ودے۔ ابو تاں منیج ڳیا، مین غصہ تاں ابو دا ہئی پیا تے جھوٹا ابو نے بݨائے، او غصہ او کر ڳئے، باقی سارے پیسے۔ پیو ہے پیا، اوندا دل جھوبلا کھاندے، او بھرا ہے۔ او غصہ کر کے، پیو دا جے دل تھوڑے جے نازک نرم تھیندا پئے، پتر ہے میرا۔ چپ کر ڳئے بھئی چلو۔ تے او کیڑھا ہے؟ او تاں تہوں تے ناراض تھی تو لڳا ڳئے۔ اچھا چلو، وت ونڄ کے منا نے بھی ہے کیا؟ ہݨ عید والی ݙیہاڑ، ہݨ عید والی ݙیہاڑ اساں لڑائی تاں نہیں کرنی۔ پیسہ کیتے چیندے؟ ہیں؟ پیسہ کیتے مردا اے۔ اوئے سر جی، میری ڳالھ سݨو، اے میں کوں جیڑھی تیں ݙتی ہے۔ ہاں۔ میں اپݨے یار کوں ݙیندا۔ ہاں؟ ہاں۔ یار کوں؟ واہ، واہ۔ اوئے مرے، 15,000 ہے، چھوہراں کوں کھوا کھوا کوں گھر ہی گھن ڳیا کر۔ یار اللہ دی تے میرے کولوں کوئی مسئلہ نہیں، جیڑھی تیری تے میں ہک ݙٹھے جیڑھے پیسے تیرے کولوں کما کے گھنساں میں دھی۔ میں اڳے ایہا ڳالھ کریندا ہاں ویور، جتنی تنخواہ گھندے، جو کماندے، میرے کول نہیں، ٻاہروں جیڑھی کماندے، او چھوہراں تے لا ویندے۔ اوہ، اے 15 تے 15، 30۔ بس۔ آج ڳالھ اتے۔ تیری تے جھڳا پورا میرا پتر۔ کیا ہے؟ کوئی ڳالھ نہیں، میکوں پیسے دا کوئی اگر بھائی آہدے تے بھائی ݙینا۔ اوئے مرے، اپݨا گھر دا کوئی رن کوئی کہ ٻالاں تیݙے دے کپڑے کائنی، توں ٻالاں کوں گھن کے ݙے۔ توں ایکوں کھویندا کھڑے۔ ٻالاں کوں میں چھوڑ ݙتا سب شے، میں دیوانہ تھی چکا ہوں، میں سب شے چھوڑ چکا ہوں۔ جب یہ میرے اور دل میں لڑکا آیا تھا، میں اور زندگی تو آزاد ہو گیا۔ چلو میرا چند، توں ڄاݨ تیرا کم ڄاݨے، میں ذرا رضوانی کوں منا گھناں ویور، تہاݙے سامݨے عید دی ݙیہاڑ ناراض تھیا ودا نا، پیسے تھوڑے بچ ڳئے۔ کݙے ڳئے رضوان، نظر ہی کائنی آندا پیا۔ ہݨ عید دی ݙیہاڑ میں اوندا لڑائی نہیں کرݨا چاہندا پیا۔ رضوان، اوئے! رضوان! رضوان کݙے ڳئے؟ رضوان، او کیا تھیا میری جان کوں؟ او پیلا سوٹ، پیلا بوٹ، پیلی جتی، واہ، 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 واہ۔ کیا حال ہے؟ اوئے، ارے، ڳالھ سݨ۔ ہیلو۔ اے ڳالھ تاں سݨ یار، تیری ناراضگی دی وجہ کیا بݨدی؟ ناراض تھیوے تاں ابو تھیوے۔ توں مفت وچ مطلب کتے والا منہ بݨائی کھڑا ہے۔ تے ابو میں کول چماٹ کیڑھی ڳل ماری؟ ابو تو کہلے یار، میں تے جو اوہی میں پیا، جیڑھا بندہ اٹھدا میں کٹݨا شروع کر ݙیندا۔ ٹھیک ہے، بس ہر بندہ بس ٹھیک ہے، میں بس سائیڈ تے ہاں۔ یار ابو کیوں مارے تیکوں؟ میکوں تاں پتہ ہی کائنی، قسم خدا دی، میں تہاݙے سامݨے ستا اٹھی کے آیا، نہا دھو کے، میکوں اللہ دی قسم پتہ کائنی ابو تیکوں ماری، میکوں نہیں پتہ۔ چار بندے کھڑے آندے، چار بندے سامݨے میکوں چماٹ ویندی کسی۔ میں کہا، توں ویلے ونڄ کے ویلے منڈے اٹھا کے آ، میں تاں بھابھی کوں ݙو دفعہ آکھ کے ڳیا، بھابھی تیکوں نہیں اٹھایا، ابو آکھے توں اٹھاوݨ ہی کائنی میں ڳیا۔ پانڈا دی میں ڳالھ ہے۔ پتہ نہیں، میں پتہ اتنا ڳالھ ہے۔ میں رضوان بھائی آئے ہیں میرے کول، بھائی کوں آ کے اٹھاؤ رضا، شہزاد کوں۔ او آہدا اٹھ، میکوں تاں کوئی ڳالھ کائنی کیتی۔ میں تہاکوں آ کے آکھیا، میں کہ اٹھاؤ۔ ہاں، اٹھاوݨ دا تاں آ ڳئے۔ ول ابو میکوں چماٹ کیڑھی ڳل ماری ہے؟ آہدے ابو چاٹ ماری، میکوں آہدے۔ میکوں ایں ڳالھ دا پتہ کائنی۔ خدا دی قسم ہے، 1500 بندہ پل تے کھڑا۔ ابو چاٹ ماری، توں میں نال کیڑھی ڳالھ ناراض ہے؟ میں ادھر اتنے بھکا کے مارے نس پیسے، میں آکھیا پتہ نہیں کیا تھی ڳئے۔ میں اے چا عیدیاں نہیں گھندا، ٹھیک ہے، تساں میکوں بے عزت چا کریندے ہو، ولا عیدیاں چا ݙیندے ہو، ٹھیک ہے، اٹھاوے بھابھی نا۔ اچھا، ابو کوں راضی کریں۔ بس رہݨ ݙے یار، جلدے جلدے اتھے ابو دا۔ وݙا بھرا تھا پہلا دا۔ وݙے بھرا دے سامݨے اوں چماٹاں لڳدیاں پئین، اوں کوئی وݙا کائنا۔ اچھا۔ عید آلی وار تساں میکوں رعایت نہیں ݙیندے۔ او یار، خیر، ہݨ عید آلی وار کوں پیو، پیو آندا، پیو مار گھندا۔ یار، کوئی میرا قصور ہووے، سو میں مرے دے، انج تھوڑی مار ݙیندے۔ اچھا، ڳالھ دا میکوں تاں پتہ ہی کائنی، کوں ماری اے ابو نے۔ ہاں، مارا تھی، اولے کم نہیں کریندا۔ یار، ساکوں ابو مار گھندے نا، اساں چوکھا ناراض تھیندے سے۔ ناراض، ڳالھ تاں صحیح، ہݨ چھوٹا ٻال، ناراضگی نہیں، ناراضگی اے ارمان ایں ڳالھ دا ہے پیا، بھابھی ولا اوں ڳالھ توں سنبھلی نہیں چلے ابو ہے۔ اچھا، کوئی نہیں، بھابھی تے وݙی۔ یار، ساکوں مار گھندا، اساں کوئی اٹکے نہیں سے۔ ݙیکھو، او چھوٹا ٻال ہے، پیو مریندا ہوندا، پیو دی۔ یار، او حالی چھوٹے ہیں پئے، اساں چار اتنے میرے دوست ہیں یار، سارے۔ پتر اولاد جتنی مرضی وݙی تھی ونڄے، والدین واسطے چھوٹی ہوندی ہے، اللہ دا بندہ۔ قسم ہے۔ وݙے معاف کر ݙتے، چھوٹا ہے، توں معاف کر۔ ابو جان، کیا ڳالھ تھئی ہے؟ کیا ڳالھ تھئی ہے ابو جان؟ او بھائی جان، اے تہاݙی عیدی ہے سائیں۔ ابو جان، ہݨ اے ݙسو بھائی، اے جوان ناراض تھیا کھڑا ہے پیا، ابو میکوں مارے، کیا ڳالھ تھئی ہے؟ ابو، ایکوں میں ہک تھکا ٻیٹھا ہم۔ ٹھیک ہے۔ ݙوجھا جیڑھے نا، ایکوں جو کم ݙسے نا، کہیں ویلے ایݙے ول کھڑدا، کہیں ویلے ایݙے ول کھڑدا۔ اچھا۔ میں ایکوں آکھیا، ونڄ بھرا کوں اٹھا وا۔ ٹھیک ہے۔ ایں ولا آخر ذلیل کیتا کھڑا، میں پچھے والے ہک ادھی ویندی کیتی۔ اچھا، کوئی نہ ابو، اے جا مسئلہ کائے نہ۔ پیو مریندا رہندا ہے، ابو کنے پچھو، میرے کوں میں کتنا واری ماریا سی۔ مطلب، ہݨ پیو نال ناراض تھیندا ہوندا، پیو تاں پیو ہوندا پیا۔ یار، ناراض کیوں نہیں یار، چار بندے ٻیٹھے ہن، اتھاں سارے بندے۔ یار، چار بندے ٻیٹھے ہن تے پیو مارے، کوئی غیر تاں کائنی مارے، اللہ دا بندہ۔ پیو قصور میݙا ہئی، قصور بس بھابھی دا ہئی پیا، بس سدھیاں ڳالھیں، ابو کیوں نہیں ݙسیندا؟ بھابھی دا کیا قصور؟ ابو اے آہدا ہے بھئی میں آیا تیکوں اٹھاوݨ، ایں نونہہ تہاݙی کوں آکھیے، اوں ہک ݙو واری میکوں ونڄ اٹھائے، میں ولا آلس کر ڳیا، میں نہیں اٹھیا۔ تے اے آہدا بھئی ابو نے تیری پاروں میکوں مارے۔ نہیں، جلے ایکوں میں گھلے نام، اے کیوں نہ ویندا؟ میں پچھ بھابھی کنے کہاں۔ اچھا، جو وی ٹھیک ہے، ہݨ عید والی ݙیہاڑ کوئی ڳالھ ہی ہے، پیو مریندا رہندے، پیو دی لڑائی لڑائی ہوندی ہے، کوئی اللہ بندہ اللہ انہاں دا کوئی لڑائی نہیں، میری ارمان میں تیرے دے اتے پیا، بھابھی تیرے نال مکے رل ویندی ہے یار۔ یار رل ویندی، ہݨ میری ذال، او میری سائیڈ نہیں گھننی، ہݨ تہاݙی ذال، تہاݙی ذال تہاݙی سائیڈ نہیں گھندی۔ سائیڈ تو، بھابھی سائیڈ تیری گھنے تے کھلے ول میں کھاواں اتھاں۔ اچھا، کوئی ڳالھ نہیں، پیو دا کھلا کھلا نہیں ہوندا، پیو دیاں ڳالھاں تے گھیو دیاں نالاں، پنجابی کہندے ہوندے آ۔ ابو دا میں ارمان نہیں، میں ارمان بھابھی دا ہے پیا، بھابھی دا کم سے کم سائیڈ نہ گھنے نا۔ سیاݨے ٹھیک آکھن، خانہ کعبہ، خانہ کعبہ تے کوئی چاٹ مار کے تے کوئی مسئلہ کائنی، تیݙا گناہ بخش پیو خانہ کعبہ ہوندا ہے، پیو جنت دا دروازہ ہوندا ہے پیا، پیو مار ہی گھنے، کوئی مسئلہ نہیں ہوندا۔ پیو مار گھدا ہے، لیکن اس ٹائم غلطی تیری وجہ توں چاٹ لڳی پئی ہے۔ کہندی تساں اپݨی غلطی ایکسپٹ کرو۔ پتہ ہے۔ تساں اپݨی غلطی ایکسپٹ کرو، تیکوں جو ابو آکھے تے توں ول ٻالاں دی کر کھیݙݨ لڳ وینا۔ آہدے پئن، توں اپݨی غلطی پچھ ولا۔ اچھا بھائی، میݙی وی غلطی ہے، میݙی وی غلطی ہے، I am sorry، میں تاں ابو کوں پہلے منا گھدا ہے، ابو نے میݙی سویر نال اٹھدیاں سار، سارے سامݨے میݙی انسلٹ کیتی ہے، اور تیکوں چاٹاں لڳ ڳئن تے کیا تھی ڳئے؟ یار، چاٹاں دا او ارمان نہیں، ڳالھ سمجھنا، کوئی ڳالھ دا ݙکھ ہوندا، ایں ڳالھ دا۔ یار، ڳالھ سݨ، چاٹاں لڳن نا، تے او بےعزتی تھیندی ہے عزت والے بندے۔ تیری چوکھی عزت ہے میری کر ٻاہروں۔ یار، اے ڳالھ ہے یار، اے ڳالھ ہے، وپار ہے۔ ملیر، عید والی وار تاں بندہ چلو اڳے پچھے چلو کھاوے، ٻئی ڳالھ ہے، لیکن عید والی وار تاں کھلے نہ کھاوے۔ او یار، کوئی ڳالھ کوئی نہیں، ہݨ پیو مار ݙتا تاں کیڑھی ڳالھ ہے پئی؟ واہ واہ یار، تساں سارے با میں اوکے، ہاں، پکڑ، اے پکڑ، عیدی پکڑ۔ بس عیدی تھی ڳئی میں۔ او یار، پکڑ یار، ہݨ کیا تھی ڳیا؟ بھینچو دی پتر ڳالھ، میں ڳالھ کوں ودھا نہ، عید والی ݙیہاڑ ہے، اللہ دا بندہ، ہݨ توں جیڑھا نہیں ڈرامہ کر کے ٻہہ ڳئے۔ عیدی مل ڳئی با، میں کݨا۔ ہاں، پکڑ، پکڑ، پکڑ۔ اچھا، پکڑ ہݨ۔ ہاں، پکڑ یار۔ یار، میں طرفوں مل ڳئی، بات ہے۔ او یار، گھن نہ، دماغ نہ خراب کر بھابھی میݙا۔ وچارے میں بھابھی کوں آکھے، چلو ݙو چار واری ولا تے۔ اچھا، توں اتھاں سارے سامݨے نہیں گھندا، تیری بےعزتی تھی ڳئی، اݙے سائیڈ تے اٹھیا۔ میں ویسے گھندا نہیں۔ یار، میں ݙے ݙینا، کوئی ڳالھ ہݨ، پیو دی ناراضگی ہوندی ہے پئی۔ ناراضگی ابو دی نہیں نا، دیکھنا، میں ہر انج میں بھائی کوڑا اچھا، خیر، ہݨ پیو چاٹاں مار ݙیندا ہوندے بندیاں دے وچ، یار، او ڳالھ نہیں نا، ݙکھ ویور ݙیکھو نا، ہݨ والدین شغل میلہ ہک ٻئی ڳالھ یار، شغل میلہ ہک، ݙیکھو نا، وی والدین والدین ہوندے نے پئے۔ ابو اس ٹائم غصے وچ کھڑا ہے، اتھے تہاݙے سامݨے بہت زیادہ گرمی ہے ساݙے علاقے دے وچ، اور شدید گرمی دے وچ میں وی کوئی نہ ہامی۔ ابو ایکوں جو کم آکھے نا، تے ہݨ اے کم نہیں کرݨ ڳیا، آلس کر کے ٻالاں دی کر کھیݙݨ لڳ ڳئے، انہاں دے کٹھے گپ شپ لڳ ڳئے۔ تاں ابو کوں غصہ لڳا، ابو ایکوں چاٹ مار ݙتی۔ ہݨ اے غصہ تھیا کھڑا میݙے نال۔ ہݨ ایندی ٻیا کاوڑ تاں نکلدی کتھائیں نہیں۔ بس اے آہدا جی، اے بھابھی دی پاروں میکوں مار پئے ڳئی، بھئیے دی پاروں میکوں مار پئے ڳئی۔ او یار، ماں پیو مارے، کوئی غیر تاں کائنی ماریا، پیو تاں مریندا رہندا ہے۔ اچھا، خیر ہے۔ اے ایکوں سمجھا، او اتھاں ٻاہروں آن کے آہدا ٻیٹھا، بھابھی دی پاروں میکوں مار پئی ہے۔ اچھا، خیر ہے، کوئی نہیں، میں سوری کرینا، میں سوری کرینا، چلو میری پاروں۔ آکھیا چا نا، تیکوں اٹھاوے چا، میکوں تاں اتھاں چار مہینے بےعزتی نہ تھیوے۔ میں انہاں کوں اٹھایا، انہاں دی اکھ کھلی نہیں۔ ہاں، بھابھی، اکھ بس، انہاں دی اکھ نہیں کھلی، اڳلیاں دا ہتھ کھل ڳئے میݙے تے۔ ابو آہدا ہے، میں ابو کوں پچھا، ابو ماریا کیویں؟ ابو آہدا، میں ایکوں کم آکھے ڳیا، ݙو ترے واری آکھے، میں ولا گھوم پھر کے اتھائیں ٻہہ ویندا۔ گھوم کے کیوں اتھاں ابو آکھے، میں پھر چھوڑ ݙتی تینوں۔ اچھا، کوئی ڳالھ نہیں۔ عید والی ݙیہاڑ۔ ویسے اے غلط تھی ہے نا، رضوان بھائی دی بیٹی ہے، ولا اے ہالے کھلے کھاوے نے۔ شہزاد، او، او، او جان، میرا پتر پیو ہالے کھلے کھادی کھڑا، ہالے اتھائیں رہے۔ اچھا، پکڑ، عیدی پکڑ، عیدی پکڑ۔ پکڑ یار، ڈرامے نہ کر۔ رضوان بھائی، اے ولا کائنی ملنی۔ ساری نہیں، میں ہالے ٻنہاں کوں ݙیوݨی، انہیں چُݨ گھن اپݨی مرضی نال۔ جلدی ناراضگی ختم کرو، اساں اپݨی امی دے گھر ونڄݨا، میں انتظار کر کر تھک ڳیا۔ ہاں، او اپݨا من، او، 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 ݙے، ݙے۔ ہیں؟ جی، آئی کوں ݙتی۔ کہیں ݙتی؟ ہیں؟ او یار، انہاں کوں میں ݙینا، توں اپݨی تاں چا توں۔ اے میں اپݨی چا گھدی۔ کتنے چاتے وے؟ 11,000 روپے۔ ہیں؟ 11,000۔ بابا، تے نہ 10، نہ 15، 11۔ اے کیڑھا تیرا جگاڑ ہے پیا؟ 1000 روپے دا جیڑھا ہے پیا، میں چماٹ کھادی۔ 10,000 روپے دی ہے۔ تے ست ڳالھیں جیڑھے مندے کڈھیاں۔ ٹھیک ہے۔ اچھا، 7,000 انہاں دا بݨ ڳیا۔ ٹھیک ہے۔ 6,000 میں عیدی چاہیے۔ تہاݙی بھابھی کوں ویور سسرال ونڄ پچائے سے، اپݨے سسرال والیاں کوں ونڄ کے عید ملیا۔ اتھاں ویڈیو وغیرہ کونے بݨائی، آف کیمرہ ونڄ کے ملیا۔ اتھاں بھابھی تہاݙی کوں میں پچایا، میں کہ توں اپݨے بھیݨیں ساریاں کوں، ماں پیو کوں، ساریاں کوں عید مل ڳئن، اور میں تھوڑی دیر تک ول تیکوں چا ویساں۔ میں ویندا پیا اپݨے دوستاں کوں عید ملݨ، اور ولاگ دا اتھیں اینڈ کریندا پیا۔ ساݙا ولاگ جیڑھا تہاݙے سامݨے اڄ ابو دیاں ڳالھیں مندے کھانے گزرے، اور رضوانی کوں تاں مار ہی پئے ڳئی تہاݙے سامݨے۔ بھائی جنو کوں چاٹ چنڳی پئی ہے۔ جیڑھی پئی ہے، پئی حیا والی تھی اوکوں اڄ۔ اچھا۔ ہاں۔ شکر ہے، اڄ مطلب ہے کہ میں آیا نہیں، میکوں لڳدا ہے چاٹاں وت میکوں پئے ونڄن ہا۔ تیکوں جو ٹائم تے آندا تاں نہ پووے نا، جو بے ٹائم آوے تاں پئے ونڄن نا۔ ایکڑے وت ہکو با اینڈ they اتے بےعزتی کروائی میں۔ ہاں، او بےعزتی کروا کے اینڈ they اتے ابو کوں منا گھدم۔ او توں چنڳا رہ ڳیا، اینڈ تے بےعزتی کروا گھدی وی۔ توں ٹھیک رہ ڳیا۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ 10، 15 بندے ٻیٹھے ہن جنہاں اوکوں چاٹ لڳی ہے۔ 10، 15 بندے۔ اچھا، او رضوانی وت ناراض ہئی تاں او بندے تے چاٹ ماری۔ ہاں، تے او کہ بندے چ ماری دی۔ میں کہیا خیر ہے، ہݨ پیو ہے، خانہ کعبے مار کے تے کیا تھی ڳئے؟ ہاں، صحیح ڳالھ ہے۔ اچھا، کوئی ڳالھ نہیں ویور، اے والدین دے چاٹاں، او پنجابی دی مطلب پہلے مثال سݨائی دی ہے، پیو دیاں ڳالاں تے گھیو دیاں نالاں۔ تے والدین دے چاٹاں، تھپڑ، ڳالھیں مندے، اے جیڑھے کجھ نہیں ہوندا پیا، اے ہتھوں میں سمجھو تہاݙے بخشش دا ذریعہ ہوندے نے۔ اللہ پاک تہاکوں لمبی عمر عطا کرے اور سارے ویورز کوں عید مبارکاں۔ اپݨی عید تہاݙی کیویں گزری ہے، او اپݨے تساں رائے کمنٹ تے ݙیوائے اور اساݙی عید تاں تساں ݙیکھ گھدی، مزید ہݨ ویندے پئے آف کیمرہ دوستاں کوں، سارا یاراں ٻیلیاں کوں عید ملسوں۔ اور تھینک کریندے پئے اڄ دے ولاگ دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙا ولاگ اچھا لڳا ہوسی، اگر اچھا لڳا ہے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تو ملسوں انشاءاللہ نئے ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔